السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے میں اڄ کھڑا جیکوں جنتر آکھیا ویندے، اڄ تہاکوں جنتر دے ٻہوں وݙے درخت ݙکھینداں۔ عام طور جیڑھے گھاہ واسطے استعمال کیتے ویندے ہن، او تاں بالکل چھوٹے ہی ہوندے ہن، تے جیڑھے بج واسطے کھڑائے ویندے ہن نا، او کافی ٻہوں زیادہ وݙے تھی ویندے رہندے ہن، تے بج دی تعداد وی ماشاءاللہ زیادہ ݙیندے ہن۔ تے ہیں سانگوں میں کہ اڄ ناظرین کوں ݙکھاؤں جو بھئی جنتر دا بج تیار کرݨ واسطے تہاکوں کیہو جیہے پودے بݨاوݨے پوسن، تے ٻہوں زیادہ وݙے پودے ہن، تہاکوں اڄ ݙکھیندے سے۔ تے ماشاءاللہ بج وی ٻہوں زبردست اوسط ݙیندے۔ تے آؤ ناظرین، ہݨ تہاکوں ݙکھیندے سے۔ اے ݙیکھو ناظرین، ماشاءاللہ وݙے پودے ہن جنتر دے، ٻہوں زیادہ، کیونکہ ہک پودا کم از کم 10 توں 15 کلو بج ݙیسی، بیج ݙیسی، کیونکہ ٻہوں وݙے پودے ہن۔ حالی انہیں مزید ودھݨا ہے، حالی ایندی کٹائی کوں کم از کم ہک مہینہ دیر ہے۔ تے مہینے چ ماشاءاللہ ٻہوں وݙے پودے تھی ویسن۔ اے تساں ݙیکھ گھنو۔ تے کافی دوست اے رہاوݨ چاہون تاں ٻہوں اچھی چیز ہے، تے ایکوں رہا سڳدو، کیونکہ ایندے چ ٻہوں زیادہ اوسط ہے۔ تے کیونکہ تہاکوں خود پتہ ہے، جݙاں جنتر دا بج گھندو تے جنتر دا بج کتنا مہانگا ملدے، اے تاں تساں سارے بھرا ہی ڄاݨدو۔ کیوں نہ آپاں خود اپݨا بیج تیار کیتا ونڄے۔ زیادہ نہیں وی رکھیندے تاں چار توں پنج پودے، چھی پودے ہک جگہ تے کھڑا ݙتے، انشاءاللہ جیڑھا تہاݙا اڳے وگھے دا بج بݨ ویسی۔ تے بہتر تاں ایویں ہے کہ آپاں دیہاتی لوگ، آپاں انہیں چیزیں توں فائدہ اٹھاوݨا چاہیدا ہے تے ہر بیج اپݨا ہی تیار کرݨا چاہیدا ہے۔ اپݨا بیج اچ اگا زیادہ ہوندے۔ تے تساں مہربانی کریسو میرے بھراؤ، ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب وی کریسو تے گھنٹی دا بٹن ضرور دبیسو۔ تہاݙی اے وی مہربانی ہے کہ ساݙا ایچ کے ٹی وی 70 تساں سارے بھرا ݙیہدے رہندو۔